چور عوام جو پئسو چوري ڪري پرڏيهه ڀڄي وڃن ٿا ۽ اربين روپين جي گهرن ۾ رهن ٿا. حڪمران ٿي وري پرڏيهه ۾ وڃي ملڪ لاء پئسا گهرن ٿا. P T I chairman Imran Khan جا شريف خاندان ۽ آصف علي زرداري تي سنگين الزام. ڪوئٽيا ۾ شاگردن کي خطاب ڪندي عمران خان چيو ته پهرين مشرف ۽ هاڻي قمر جاويد باجوا چورن کي انارو ڏنو، ملڪ امداد سان نه پر محنت ۽ انصاف سان ترقي ڪندو. مان شريف خاندان جهڙن چورن جيان ملڪ کان ٻاهر نه ڀڳو آهيان، مان ملڪ کان ٻاهر ڀڄڻ وارن مان ناهيان. عمران خان ٻيهر وزيراعظم ٿيڻ لاء تڙپي رهيو آهي. ذهني بيمار شخص آصف علي زرداري ۽ فريال ٽالپر تي ڪوڙا الزام هڻي رهيو آهي. اسان جي قيادت جا ڪيس ميرٽ تي ختم ٿيا آهن، ڪيس سچا هيا ته عمران پنهنجي دور ۾ ثابت ڇو نه ڪيا؟ صوبائي وزير شرجيل انعام ميمڻ چيو آهي ته سنڌ حڪومت جو هن وقت سڄو ڌيان ٻوڏ جو پاڻي ڪڍڻ ۽ متاثرن کي بحال ڪرڻ تي آهي. ڪوڙو شخص ٻوڏ متاثرن جي نالي تي گڏ ڪيل فنڊ به ڳڙڪائي چڪو آهي. عمران جي ملڪ جي ڊيفالٽ ڪرڻ واري خواهش پوري نه ٿيندي. وفاقي وزير مريم اورنگزيب عمران خان کي ذهني مريض قرار ڏئي ڇڏيو. مريم اورنگزيب چيو آهي ته عمران خان رڳو گهڙيون نه پر اربين روپين جا تحفا چوري ڪيا آهن. ٻين کان 40 سالن جو حساب گهرندڙ پاڻ 4 سالن جو حساب ڏي. نوجوان ذهني مريض شخص کان بچن. P T I chairman Imran Khan پاران هڪ ڀيرو ٻيهر ڪي پي ۽ پنجاب اسيمبلي ٽوڙڻ واري اعلان بعد سياسي ماحول گرم. صدر عارف علوي جي لاهور ۾ پنجاب جي وڏي وزير چوڌري پرويز الاهي سان اهم ملاقات، ڪي پي جي گورنر غلام علي جو به چوڌري پرويز الاهي سان فون تي رابطو، ملڪي سياسي صورتحال تي ڳالهه ٻولهه. ڪي پي جي گورنر چيو آهي ته ڇهن مهينن بعد عام چونڊون ٿيڻيون آهن، صوبي ۾ گورنر راڄ لڳائڻ نٿو چاهيان. پاڪستان جو معاشي ڏيوالو نڪرڻ وارو خيال غلط آهي، ملڪ ڊيفالٽ نه ڪري رهيو آهي. وفاقي وزير اياز صادق چيو آهي ته ايشيائي ترقياتي بئنڪ پاڪستان کي 2 ارب ڊالرن جو قرض ڏيڻ جو ٺاهه ڪيو آهي. ڏيوالي نڪرڻ جو خطرو هجي ها ته ايڇ I bank قرض ڇو ڏي ها؟ ملڪ بابت منفي ڳالهيون نه ٿيڻ گهرجن. P T I chairman Imran Khan خلاف فوجداري ڪيس داخل ڪرڻ بابت اليڪشن ڪميشن جي درخواست ٻڌڻي لاء منظور. اسلام آباد جي مقامي عدالت عمران خان کي 9 جنوري تي ذاتي حيثيت ۾ طلب ڪري ورتو. عدالت عمران خان خلاف فوجداري ڪيس داخل ڪرڻ واري درخواست تي محفوظ ڪيل فيصلو ٻڌائي ڇڏيو. Supreme court Punjab ۽ K P ۾ police آفيسرن جي بدلين ۽ مقررين بابت طئي ٿيل وقت تي عمل ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو. پنجاب ۽ ڪي پي ڪي جي پوليس آرڊر 2002 تي مڪمل طور عمل ڪرڻ جي هدايت. چئني صوبن کان 10 سالن دوران بدلي ڪيل آفيسرن جي فهرست طلب. سپريم ڪورٽ ريمارڪس ڏيندي چيو ته مقرر وقت کان پهريان بدلي اڻٽر هجي ته سبب لکت ۾ پيش ڪيا وڃن، پوليس آفيسرن جو بدليون ايم پي ايس جي چوڻ تي نه ٿيڻ گهرجن، ڪنهن آفيسر کي سينيئر آفيسر جي صلاح مشوري کان سواء نه هٽايو وڃي، سنڌ ۽ بلوچستان ۾ به ڇو نه ساڳئي فارمولي تحت عمل ڪيو وڃي، تاثر آهي ته حڪومتون پوليس کي سياسي هٿيار طور استعمال ڪنديون آهن. آمريڪي سينٽرل ڪمانڊ جي ڪمانڊر جو جي ايڇ ڪيو جو دورو، army chief general Asim Munir سان ملاقات، ٻطرفن لاڳاپن ۽ افغانستان جي صورتحال تي ڳالهيون. I S P R موجب آمريڪي فوجي ڪمانڊر جي ايڇ ڪيو ۾ شهيدن جي يادگار تي حاضري به ڀري. اتر وزيرستان جي علائقي ميران شاهه ۾ پاڪ فوج جي چيڪ پوسٽ تي آپگهاتي حملو، فوجي جوان سميت 2 ڄڻا شهيد، 9 ڄڻا زخمي. I S P R موجب حملي ۾ شهيد ٿيل حوالدار محمد امير جو تعلق ميانوالي سان هو، وزيراعظم جي آپگهاتي حملي جي مذمت، شهادت تي افسوس جو اظهار. شهباز شريف چيو ته آپگهاتي حملا ڪندڙ مسلمان نٿا ٿي سگهن، دهشتگرد پاڪستان کي عدم استحڪام جو شڪار ڪرڻ چاهين ٿا، جوابدارن کي عبرت جو نشانو بڻايو ويندو. بلوچستان جي علائقي چمن ڀرسان پاڪ افغان بارڊر تي افغانستان مان گولاباري، هڪ گولو ايف سي قلعي تي به ڪريو، گولاباري ۾ زخمي ٿيل 4 شهري ڳڻتي واري حالت ۾ ڪوئٽيا اسپتال منتقل. فائرنگ سبب بارڊر ڪسٽم هائوس به خالي ڪرايو ويو، ڇڪتاڻ برقرار. اسمبلي توڙني ڪي ليي چيف منسٽر ڪو پاور ضرور هوتا هي ليڪن اس ڪي پيڇي ڪڇ سوچ هوني چاهيي ڪسي ڪو خوش ڪرني ڪي ليي اسمبلي نهين ٽوٽتي هي اگر ڪوئي چيف منسٽر اسمبلي توڙني ڪي بات ڪرتا هي تو اس ڪا مطلب يي هي ڪي وو يا تو سمجهتا هي ڪي اس سي حڪومت ڪا نظم و نسق نهين چل رها اس ليي مجهي توڙني پڙ رهي هي مين سنڀال نهين سڪتا يا وو سمجهتا هي ڪي مجهي اب اڪثريت نهين اور ڪسي اور ڪو اڪثريت نهين هي اس ليي مين اسمبلي توڙنا چاهتا هون. اپني ناڪامي ڪا اعتراف ڪرڪي هي ڪو يي ڪام ڪرتا هي آئين مين گنجائش ضرور هي ليڪن اس ڪا مطلب يي نهين هي ڪي چيف منسٽر ايڪ دن اٺي نيند سي اور اسي خيال آئي ڪي آج مين دفتر نهين جانا تو مين اسمبلي توڙ ديتا هون. عمران خان ڪي ڪهني پي اسمبليان ٽوٽي گي نهين ليڪن مين پهر ڀي مين ني پهلي ڀي ڪها هي دوباره ڪهتا هون اسمبليان نهين توڙي تو اڇا هي. اسيمبليون ٽوڙڻ وارو سوال هاڻي ختم ٿي ويو آهي، عمران جي چوڻ تي اسيمبليون نه ٽٽنديون، وڏي وزير مراد علي شاهه چيو آهي ته ڪنهن کي خوش ڪرڻ لاء اسيمبلي نٿي ٽوڙي سگهجي، اسيمبلي ٽوڙڻ جو مطلب وڏي وزير پاران ناڪامي جو اعتراف هوندو، مراد علي شاهه پاران ڪين شاهه ۽ قمبر جي ٻوڏ سٽيل علائقن جو دورو، عملدارن کي پاڻي نيڪال ڪرڻ جي هدايت، متاثرن وڏي وزير کي روڪي پاڻي نيڪال نه ٿيڻ جون شڪايتون ڪيون. وڏو وزير خيرپور پهچي ويو، قائم علي شاهه سان ملاقات به ڪئي. Sindh high court P T I senator Azam Swati خلاف سنڌ ۾ داخل سمورا ڪيس ختم ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو، وڌيڪ ڪيس به داخل نه ڪرڻ جي هدايت. P T I senator Azam Swati Sukkur کان اسلام آباد منتقل، اسلام آباد جي عدالت اعظم سواتي کي رمانڊ تي جيل موڪلي ڇڏيو. Motor way mega corruption case ۾ ملوث روپوش جوابدارن کي گرفتار ڪرڻ جو حڪم. ڪراچي جي بئنڪنگ ڪورٽ ايف I اي جي درخواست تي ڪيس جي مک جوابدار رحمت الله سولنگي جي گرفتاري وارنٽ جاري ڪري ڇڏيا. گرفتار ڪري عدالت ۾ پيش ڪرڻ جو حڪم. ڪيس ۾ نامزد خالد چنو، اصغر جتوئي، مختيارڪار نياز هجڻ، تپيدار ٺارو خان پهوڙ به اڃا تائين گرفتار نه ٿيا. پرڏيهه فرار ٿيل نوشهروفيروز جي اڳوڻي ڊي سي تشفين عالم جا انٽرپول ريڊ وارنٽ جاري ڪري چڪي آهي. ملير جي قديمي عارب پنهور ڳوٺ ۽ يوسف عارفاڻي ڳوٺ کي ڊاهڻ لاء ايم ڊي اي، روينيو عملدار ۽ پوليس جا وڏا اٽالا پهچي ويا. ڳوٺن کي ڊاهڻ خلاف ڳوٺاڻن جو وڏو انگ پهچي ويو. پوليس ۽ انتظاميا خلاف مظاهرو ۽ ڌرڻو. نعريبازي، پوليس ڳوٺاڻن تي ڪڙڪي پئي، لٺين جو وسڪارو، ڪيترائي ڳوٺاڻا گرفتار. قمبر بوائز هاء اسڪول جي شاگردن جو امتحاني فيس ۾ واڌ خلاف ڪلاسز جو بائيڪاٽ ۽ ڌرڻو، نائين ۽ ڏهين جماعت جي شاگردن امتحاني فارم فيس ۾ واڌ خلاف ڪلاسز جو بائيڪاٽ ڪري پريس ڪلب آڏو ڌرڻو هنيو، شاگردن پاران فيس ۾ واڌ واپس وٺڻ جو مطالبو. ڪراچي ۾ اسلاميه ڪاليج جي عمارت کي خانگي پارٽي حوالي ڪرڻ خلاف شاگردن جو مظاهرو. شاگردن جو چوڻ آهي ته تاريخي تعليمي اداري کي بنا متبادل فراهم ڪرڻ جي خانگي پارٽي حوالي ڪري نٿو سگهجي. شاگردن جي احتجاج کانپوء پوليس ۽ رينجرز به ڪاليج ٻاهران پهچي وئي. پير جو ڳوٺ جي بوائز هاء اسڪول تي جاگيراڻي برادري جي ڪجهه ماڻهن جو مبينا حملو، استادن ۽ شاگردن تي تشدد، استادن جو چوڻ آهي ته جاگيراڻي برادري جي ماڻهن اسڪول تي حملو ڪري استادن ۽ شاگردن کي تشدد جو نشانو بڻايو آهي، جوابدارن خلاف ڪارروائي ڪئي وڃي. لاڙڪاڻي جي مري چوڪ وٽ موٽر وي پوليس جي وين ڪلٽي، آفيسر سميت 12 اهلڪار زخمي. موٽر وي پوليس جي دادو کان لاڙڪاڻو ايندڙ گاڏي سامهون ايندڙ موٽر سائيڪل کي بچائيندي ڪلٽي ٿي پئي، زخمي چانڊڪا اسپتال منتقل، ٽن جي حالت ڳڻتي جوڳي. دادو ۾ فوتي استاد جي اڪائونٽ مان. 34 لک رپيا بئنڪ مان غيرقانوني ڪيش ڪرائڻ جو انڪشاف. غريب آباد واسڻ فوتي استاد جي بيواهه فاطمه پنهور جي درخواست تي عدالتي حڪمن بعد ايس ايس پي آفيس جاچ شروع ڪري ڇڏي. بئنڪ جي مئنيجر آپريشن مئنيجر زاهد پنهور کان بيان ورتا ويا. فوتي استاد جي بيواهه فاطمه پنهور دانهيو ته مڙس جي وفات بعد 5 ڏينهن اندر سندس اڪائونٽ مان 34 لک رپيا ڪڍرايا ويا آهن. ڏير زاهد ملي ڀڳت ڪري رقم ڪڍرائي ويو آهي. هالا ڀرسان خيبر مان 5 هفتا اڳ پراسرار نموني گم ٿيل مدرسي جا 2 خطابي پنجاب جي شهر وهاڙي مان ٿي. مدرسي جي طالبن زيد ۽ انيق الرحمان جي خيبر پهچڻ تي پوليس کين تحويل ۾ وٺي ڇڏيو. پوليس جو چوڻ آهي ته مدرسي جي طالبن زيد ميمڻ ۽ انيق الرحمان ميمڻ کي عدالت ۾ پيش ڪري 164 جو بيان رڪارڊ ڪرايو ويندو. مراڪش جو فيفا ورلڊ ڪپ جي فائنل ۾ پهچڻ وارو خواب ساڀيان نه ٿيو. دفاعي چيمپيئن فرانس مراڪش کي سيمي فائنل ۾ ٻڙي جي ڀيٽ ۾ 2 گولن تان شڪست ڏني. فرانس جي ٿيورو نينٽس ۽ ڪولومو آني 1-1 گول ڪري ٽيم کي ڪاميابي ڏياري. فرانس جو 18 ڊسمبر تي فائنل ۾ مقابلو ارجنٽينا سان ٿيندو. ۽ پاڪستان ۽ انگلينڊ وچ ۾ ٽيسٽ سيريز جي آخري ميچ سڀاڻي کان ڪراچي ۾ کيڏي ويندي. ٻنهي ٽيمن جي ميچ کان اڳ نيشنل اسٽيڊيم ۾ پريڪٽس.